Dang, mau mulai. Balik masalah maaf. Bas saya tak. Kali ya cik cakap masalah maaf. Allah maaf. Ayam pun tak pun. Bul, bul. Siap. Allah maaf. Tamam mas. Ayam dalam jangan masjid nama ini minyak dari. تمہار دی رٹی تم تیرے ہوا سٹیٹس نیند دیر تاٹھی نہ کھڈنا چار سو پانچ سو ٹاٹھی سر داٹے ملے خدا بش بنگل زئی نہ مال بان خان مسنی کوٹ خان مان بنگل زئی تھی
کم از کم 800-700-800 جانور نہ نقصان مسن دارے پھر مس ہوا مس بل نقصان دار نہ مسن 700-800 ہس کو دارے کھول تم مخلونا خوفتم مالا میرے خاچو بس مالا سے بات داٹیاں سر نام بھلے نسخانی مسوری بیہن تائی نسخانی سر داٹیاں نام مسوری مال دار دے مجھے کیا جانا ہے